موجود ہے۔ جیلے غزوہ بدر دے صفیں پئے لڳدن نا سئیں، عبدالرحمن دے کھٻے پاسوں حضرت معاذ ہن، سڄے پاسوں معوذ ہن، ݙو ٻچے۔ اور کتاب میں شامل ہے، موجود ہے کہ 11 سال دی عمر ہے معوذ دی۔ جیندی چولا چھکیندے چاچے دا، آہدے چاچا ابو جہل کتھاں ہے؟ اوں آکھیا او بلا بدمعاش، توں کیا کریسیں؟ آہدے میں سݨے سارے نبی دے گلے کریندے، یا اساں رہسوں یا او رہسی۔ آہدے میں کہیا سامݨا ودے او ابو جہل، آہدے ایویں ڳئے جیویں باز ویندن۔ اونکوں قریب المرگ کر تے پچھوں تے لوٹن نا، تے کافر نے گھیر گھدے۔ ٻچے ہن لیکن بے غیرت نہ ہن، انہیں لڑݨ شروع کر ݙتا۔ ٻچے ہن لیکن بے غیرت نہ ہن، انہیں لڑݨ شروع کر ݙتے۔ کافر نے تلوار ماری معوذ کوں، اکثر ٻانہہ کڈھیج ڳئے، باقی چمڑا بچے۔ جیڑھے ویلے او واند ملے اتھوں، آکھنے جلدی نبی سئیں کوں خبر ݙیو، میں دشمن کوں مار آیسے۔ ہیں اٻاہلے جو ٻانہہ اٹکدی ہئی، اڑدی ہئی، اپݨے پیر تلے رکھ تے ٻانہہ چھکی ہس چا۔ عمر کتنا ہے؟ 11 سال۔ اے ہے مسلماناں دے نسلاں دے اولاداں۔ اپݨی ٻانہہ چا ٻدھیس بغل اچ۔ او پئے آہدے آقا میں ماریم، او پئے آہدے میں ماریم۔ نبی سئیں تلواراں ݙکھاؤ، آہدے ݙکھائے نے تلواریں خون۔ أتقتلكما، تساں ݙوہائیں مارے۔ کریم نبی فرمایا، معوذ ٻانہہ کتھاں ہے؟ آہدے سوہݨا اٹکدی ہئی، بغل اچ پئی ودا۔ فرمایا اُرے تھی آ۔ سرکار ٻانہہ چا گھدی تے اتھائیں لاتی جا جتھوں کٹی ہے۔ میرے نبی نے لعاب لا تے گھٹیندے آئے تے ہتھ پھریندے آئے۔ جیلے ہتھ پھر ڳئے، ایں پھیر کھڑا، فرمایا اے کٹی یا اے کٹی ہے؟ آہدے سوہݨا جیڑھی تساں جوڑی ہے، او وی توں ودھ ہے۔ او ٻانہہ کٹاون تاں کنوں ہتھ چوے وی نہ۔ اور کئی کئی بندے آہدن سئیں ٻڈھے سے، ساکوں مولوی صاحب تکلیف ݙیندن۔ اے وی حدیث ہے، مولانا غلام قاسم صاحب ٻیٹھن، بھائی جان ہوری ماشاءاللہ دین نال وابستگی ہے۔ قبلہ شاہ صاحب، کہ میرے سوہݨے محبوب دے صحابہ ڳئن جہاد واسطے، 86 سال دا صحابی ہے، 86 سال دا۔ جیندی کافر آکھے وے ٻڈھا ہی جنگ لڑسی۔ جیندی او 86 سال دے صحابی، اوندے گھوڑے دے پچھ کوں پکڑ گھدس۔ آہدے جرات ہے تاں اینکوں ہلا ݙکھا۔ ہک انچ نہیں ہل سڳیا۔ حضور دا عاشق بھاویں ٻڈھا ہووے تے بھاویں ٻچہ ہووے۔ میں ولا ݙیہداں، اگر آیو تساں صرف حاجی صاحب کوں منہ ݙکھاوݨ، ولا تاں بھاویں ایں کر ٻہو تہاکوں جائز ہے، تہاکوں چھکدی ہے۔ اگر آیو مدینے والے دے ذکر واسطے، ول ݙوہی ہتھ چوین، تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ سبحان اللہ۔ یقیناً دل رسول اللہ دا نال وڄے جگر ٹھردے۔ میرے کریم نبی علیہ الصلوٰۃ والسلام روضے وچوں جھانک تے ݙیہدے ہوسن کہ ہݨ وی میرے امتی اڄاں ٹھردے ہن۔ سبحان اللہ۔ تاں بھائی جان آکھے 3:15، باقی جیڑھے 2-3 منٹ بچدے پن 3:15 چوں محمد سلیم سئیں نعت پڑھسن۔ انشاءاللہ ول ساکوں اجازت ہوسی، کیونکہ بھائی جان ساری طے شدہ ڳالھ ہے۔ آکھے وقت اساں اس ویلے 3 بجے اساں ویݨے سے علی پور کالج چوک دے جلسہ ہے۔ ایویں اوسن 2 منٹ نعت پڑھسن، انشاءاللہ درود و سلام، ول 3:15 بجے۔ ٹھیک ہے؟ آؤ۔ صلی اللہ علیک یا یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ تیرے صدقے محمد بݨاوݨ والیا، تیرے صدقے محمد بݨاوݨ والیا، تیرے پیار وچ دنیا سجاوݨ والیا، تیرے پیار وچ دنیا سجاوݨ والیا۔ دنیا حیران اے، مولا کیا کر ݙتے، ایجھا سوہݨا بݨے، التہا کر ݙتے، ایجھا سوہݨا بݨے، التہا۔ اپݨی صورت دے جلوے ݙکھاوݨ والیا، اپݨی صورت دے جلوے ݙکھاوݨ والیا، تیرے پیار وچ دنیا سجاوݨ والیا۔ ایندا مولا تینوں شراں دا سینہ بݨائے، ایندا عرشاں توں ودھ کے مدینہ بݨائے، ایندا عرشاں توں ودھ کے مدینہ بݨائے، ورفعنا دے رتبے ودھاوݨ والیا، ورفعنا دے رتبے ودھاوݨ والیا، تیرے پیار وچ دنیا سجاوݨ والیا۔